Фикр мекардем ки бенамоз мусулмон аст, лекин имрӯз Худованд бо сабаби ин бенамозӣ моро вориди дӯзах кардааст. Дигар аз инҷа халосӣ барои мо нест. Расули Акрам мегӯяд: ла саҳма фил ислом лиман ла салата лаҳ. Ин ҳадиси Табаронӣ аст. Ҳазрат гуфтааст ки ҳамин одами бенамоз ҳеҷ қадре дар ислом надорад. Ла саҳма фил ислом, беқадртарин, палидтарин, ифлостарин банда дар рӯи дунё касе аст ки ла салата лаҳу, касе аст намоз надорад. Гуфтам пайғамбар: العهد الذي بيننا وبينكم الصلاة فمن تركها فقد كفر. این حدیث پیغمبر خداست. من عهدی که با شما کردم ای امت مسلمان، پیغمبر میگوید همون عهد من، پیمان من با شما آن زمانی هست، آن زمان من پیغمبری شما هستم، آن زمان شما امت من هستید که در بینتان نماز داشته باشید. فمن ترکها فقد کفر، کسی که نماز ترک کرد، گفت پیغمبر، عهد و پیمان برید، وی اسلام ندارد، وی مسلمان نیست. این حدیث پیغمبر شماست. در باب تارک الصلاه در کتاب مکاشفة القلوب امام غزالی وارد شده است. شیطان که رانده گشت به جز یک خطا نکرد. حضرت حافظ: شیطان که رانده گشت به جز یک خطا نکرد، خود را برای سجده آدم رضا نکرد. همین شیطان رانده شدنش از درگاه پروردگار به چی خاطر بود؟ به خاطر که وقتی خدا امرش کرد آدمی که من آفریدم سجده کن، او خلقته من طین و خلقتنی من نار، تو مرا از آتش آفریدی، این آدم از خاک آفریدی، آتش از خاک افضل است، من اینو سجده نمی کنم. شیطان که رانده گشت و جز یک خطا نکرد، خود را برای سجده آدم رضا نکرد. شیطان 1000 مرتبه بهتر ز بینماز، شیطان 1000 مرتبه بهتر ز بینماز، او سجده بری آدم و این بر خدا نکرد. شیطان هزارها بار، همین شیطان مردود ملعونی مرجوم، از آدم بینماز میگد 1000 مرتبه بهتر است، زیرا که این شیطان آدم سجده نکرد، لیکن این بنده باشد خدا را سجده نمیکند.